يار هڪڙي ڇوريء جي پٺيان لڳو آن، لفٽ ئي نٿي ڏي. توکي ڇوڪريون ڦاسائڻ آيون جو تون خوش ٿيندين. هي قدرتي ڏات هوندو آ الله سائينء جو ڏنل. اهو ڪن ماڻهن کي ايندو آ، جنهن جو مثال مان. اڙي ٻچا ڇا پيو هلي اسڪول ۾؟ اچي ويو عذاب. ڇورا ڇا چئي؟ ڪجهه نه. ڇورا ڇوريون ڦاسائڻ وارو قدرتي ڏات تو وٽ آ؟ سائين هن چيو مون وٽ قدرتي ڏات آ. ڇورا وڏو حرامي، اهڙا ڪوڙ ڪجهه گهٽ هڻندو ڪر. اڙي سائين ڪوڙ ڪونه ٿو هڻان، ڪڏهن آزمائي ڏسجئين مون کي. ها سائين پوء آزمايون هن کي. ڇورا وڏا حرامي آهيو ٻئي، توهان جي مون کي خبر آ، ٻئي ملي ڪري توهان ڇوريون سيٽ ڪندا آهيو اسڪول ۾، سڀ خبر آ. سائين thank you. ڇورا اسڪول کي توهان سندو ڇا آهي؟ وڏا حرامي آهيو، اسڪول مان ڪڍندوسانو نه ته پوء. ڇو تون هيڊ ماستر آهين يا اسڪول مان ٿو ڪڍين؟ ڇورا لکنا لت تي. سائين غريب کي ٿورو آهستي هڻو. ڇورا وڏو قياس پيو اچي توکي هن تي. حرامي آهيو ٻئي حرامي آهيو، اسڪول جو ڪم ته اچيو ڪونه ٿو باقي حرام پائين ۾ ته پهريون نمبر آهيو، مون کي سڀ خبر آ. سائين خبر اٿئي ته پوء ڏسين ڇا ٿو؟ ڇورا تون ته ماٺ ڪري ويهه. سائين توهان وري ڪهڙا شعر يا چڱا مڙس آهيو. ها مان چڱو مڙس آن. الله خير ڪري. بس وا الله مالڪ آ. ڪنهن ڳالهايو؟ ڪنهن ڳالهايو؟ چڱا مڙس مون کي ڪهڙي خبر. ماٺ. سائين. ڇا آهي؟ ٻاهر وڃڻو آ. ڇو؟ سائين پيشاب لڳو آ. ڇورا ڪاڪوس پيشاب اهو رسيس ۾ لکجان هينئر اسڪول م ويهه. اڙي ڪن ڇا ٿا اڄڪلهه جا ڇورا اسان استاد آهيون يا مشڪري هنن کي ويٺا سنڀاليون. سائين واقعي وڏا مشڪرا آهيو سچ ۾. ڇورا توکي مذاق پئي لڳي هتي اسان جو ڪو چوڻ ئي نٿو مڃي. ڪهڙو تون وري جج آن جو تنهنجي ڳالهه مڃن. اڙي ڇورا استاد آن. اڙي هل ڇا جو استاد. ڇورا اٿي بيهه. ها هاڻ ٻڌاء. ڇورا تون پادر کائيندين. ڇا چلئي؟ ڇورا ٺوڙهو اڳ ۾ آهين وڏو ٿي وڏو حرامي ٿيندين. سائين، پوء توهان به وڏا ٿي وڏا حرامي ٿيا هوندؤ، ڇو ته توهان به ٺوڙها آهيو. ڇورا، زبان سنڀالي ڳالهاء. منهنجي مرضي، نٿو ڪيان. ڇورا، پادر اهڙا هڻندوسين، سڄي مستي لهي ويندي. تون ماري ته ڏيکار، تون اسڪول مان ته نڪرندين، پر گهر ڪونه پهچندين. اهو وري ڇو؟ توکي گس ۾ مارائي ڇڏيندس. استاد کي ڌمڪي. سائين آستي هڻيس، اڳ ۾ ويچاري جي شادي ٿيل آهي ڪونه، ويچارو هينئر ئي نه مري وڃي. هن ڀڙوي سان شادي ڪندو ڪير، هي ته سڄو ٺوڙهو لڳو پيو آ. سائين هي ٺوڙهو وڏو حرامي آ، هن اهو ڪم ڪيو آ، اسان مان ڪير نٿو ڪري سگهي. اهو وري ڪيئن؟ سائين توهان جي ڇوريء کي هن پنهنجي پيار ۾ قابو ڪري ڇڏيو آ. سائين ٻڌي ڪم لهي وئي. لکنا لت. سائين آئون اندر اچان؟ لعنت پنئي اچ.